भारत की नई रोशनी, ग्रीन सर्फर एलईडी। پپا ته سڀاڻي ريلي ڪڍنداس 15 آگسٽ جي. ڇا جي ريلي؟ آزاديء جي. ڪنهن کان آزادي کپيو؟ ماء پيء کان؟ پپا يار انڊيا کي جيڪي آزادي ملي يار 15 آگسٽ تي. ها ته توهان ڇا ڪندؤ ريليء ۾؟ الائي مونکي وڌيڪ خبر ناهي پپا خالي دوستن چيو ڪي اسان 15 20 ڄڻا ملي ڪري بائيڪ ڪڍي ڪري سڄو جهنڊو لهرائينداس سڄي شهر ۾ اويئرنيس ڪنداس. مان چيومان ٺيڪ آهي يار سٺو ڪم آهي اونئن ئي ديش لاء ٿا ڪيون. ۽ اگر تون ويو آ نه توکي اگهاڙو ڪري مان بائيڪ تي گهمائيندم. پپا ڇا يار توهان ائين ڇو چوندا آهيو يار. آهيو ڪيترا ٽنگ جيترا سڀ جا سڀ بي عقل چيائين بائيڪ کڻي ڪري جهنڊو لهرائينداس. ٻڏي نٿا مرو. ها ته پپا سيليبريٽ ٿا ڪيون نه. سيليبريٽ ڪير ڪندو آ؟ جيڪو ان جو حقدار هوندو آ، جنهن ان لاء محنت ڪئي آ، جنهن ان لاء هڏ گسايا آهن. توهان ڇا ڪيو آ؟ ڪنهن جي جو شادي هوندي آ ته ان جي گهر وارا نچندا آهن نه. ڪي تون ڏسندو آ ڪنهن جي پرائي شادي ٿي ٿئي ته ان شادي تي نچڻ بيهه رهندو آ. ته پپا توهان جو مطلب آ اسان پاڻ پوليس يا آرمي جوائن ڪيون پوء ئي سيليبريٽ ڪري سگهندا آهيون اسان 15 آگسٽ. ڇو خالي انهن جي جوابداري آهي ڪم ڪرڻ؟ ها ته پپا هنن کي اهو ئي ڪم مليل آ نه. هڪ سڌي سڌي ڳالهه ٻڌائي، جڏهن اسان مهمانن کي گهرائيندا آهيون، گهر ۾ روٽي ڪندا آهيون انهن جي رات جو ڏٺو وڃي ته مميء کي سڄو ڪم ڪرڻو آ، ڇاڪاڻ ته مميء سڀني کي گهرايو آ، روٽي ٺاهڻ، پائڻ، کارائڻ، پر ڪڏهن به ڏٺو ٿي ڪچن ۾ ممي اڪيلي هجي؟ نه سڀ ليڊيز اچي بيهنديون آهن نه گڏ ڪچن ۾ ڪم ڪرائڻ. ڇو؟ جيئن تڪڙو ٿي وڃي. ته هتي به ائين ئي آ نه، اسان چونداس انهن جو ڪم آ اسان جو ناهي ته ويٺا هونداس، ۽ اگر اسان سڀني ملي ملي ننڍا ننڍا ڪم ڪرڻ چالو ڪيا ته تڪڙا ڪم ٿيندا نه ٿيندا؟ پپا يار هاڻي آزادي ته ملي وئي آ نه هاڻي ڪهڙو ايفرٽ؟ جم تي جو باڊي ٺاهيندو آ ماڻهو، هڪ دفعو باڊي ٺهي وڃڻ کان پوء جم ڇڏي ڏيندو آ. اڄ تون سنان ڪئي معنيٰ سڀاڻي سنان نه ڪندين. هتي آزادي ملي وئي معنيٰ بس هاڻي ڇٽي ملهائڻيون آهن. تنهن ٽائيم تي ماڻهو ڇا هن لاء لڙايون ڪيون هيا؟ اسان کي آزادي کپي جيئن اسان جي ايندڙ پيڙهيء کي ڇٽي ملي سگهي. هن ڪري. مان توکي هتي کلائڻ لاء ڳالهيون ٿو ڪيان. اري نه يار پر ڪجي ڇا اهو ته ٻڌايو. ڇا ڪجي معنيٰ؟ اسان ڇا ڪري سگهندا آهيون هن ۾؟ اهي ٽپوڙيگري بند ڪيو ني. بائيڪيون کڻي گهمڻ، هارن وڄائڻ، اهي پهريون فالتو هارن وڄائڻ ته پهريون بند ڪيو. اسان لاء ته تنهن ڏينهن وڏي آزادي ٿيندي، مٿي جو سور. ان ڏينهن ڪشور جي پٽ تان لنگهي ويو فاسٽ گاڏي کڻي ڪري. هارن جو بٽڻ دٻيل اسپيڊ ۾ گاڏي کڻي ويو. اوڏي مهل ئي ڪشور کي فون ڪري چيومانس ڀائي پنهنجي پٽ جو دماغ علاج ڪرائي نه ته ڳالهه وڌي ويندسي. دماغ جو علاج. چپ ڪر، تون گهٽ ناهين. مان نه ڪندو آهيان پپا ڪجهه به. تون پرفيڪٽ آهين معنيٰ. پپا مان به ان ميٽر ۾ سپورٽ ڪندو آهيان. انهن به هڪڙي ڏڻي فيس بڪ تي وڌئين فوٽو الائي گهر جي پاسي ۾ ڪچرو پيو هو صاف نه پيا ڪن ته ڇا تو انهن لکيو هئين ته مان به ڪمينٽ ڪيومانس ڪي مان توسان گڏ آهيان سپورٽ ٿو ڪيان مان توکي. اري ڀائي فيس بڪن تي واٽس ايپن تي ڪمينٽ ڪرڻ وارا ڪڏهن کان ترقي ڪرڻ لڳا ڇا جي سپورٽ ڪئي اسين لائيڪ ڏئي ڪري سپورٽ ڪئي اسين. اري بابا خالي توهان منهنجي مٿان نه چڙهو يار خالي سوالن تي سوال ٿا ڪيو ڪجهه سوليوشن به ٻڌايو نه پوء توهان. ڪرڻو خالي ايترو آ ٿورو ڊيسنسي سان هلڻو آ. گهر جي ٻاهر ڪچرو ڦٽي ڪرڻ ڊيسنسي نه آهي، اهو نه ڪرڻو آ. مينٽلن وانگر هارنيون وڄائڻ ڊيسنسي نه آهي، اهو نه ڪرڻو آ. تر تر ڳالهه تي ڪنهن سان وڙهي پوڻ ڊيسنسي نه آهي، اهو نه ڪرڻو آ. خالي پنهنجي سوچڻي سامهون وارو کڏ ۾ پئي، اهو ڊيسنسي نه آهي، اهو نه ڪرڻو آ. دوستن سان بائيڪيون کڻي آزاديء جي نالي تي ماء پيء کي چريو ڪري وڃڻ اهو ڊيسنسي نه آهي، اهو نه ڪرڻو آ. اري پپا ڪجهه چريو نه ڪيو آ يار. سڀ سٺو ڪم ئي پيا ڪيون سڀاڻي سڀ سٺي انٽينشن سان پيا ڪيون. ڪنهن جي فون آ؟ اسپيڪر تي ڪر. هلو. اري ٻڌ سڀاڻي صبح جو ستين بجي ناهري چوڪ تان ناشتو کائي پوء نڪرون ٿا اڳو پوء. ها ٺيڪ آ ٺيڪ آ مان رکين ٿو هاڻي. ۽ ديپو چيو تائين ڦٽاڪا وٺي اچجي ٿورا. يار توهان وٺي اچو ڦٽاڪا مون کي نه چئو يار توهان. ۽ ٻڌ وائيٽ ڪپڙا پائي اچجي سڀ وائيٽ ۾ فوٽو ڪڍائينداس گروپ فوٽو. تون به ڪوئي به فوٽو ڪڍي نه ٽيگ ڪجانء مون کي فيس ها بڪ تي. ٺيڪ آ تون رک هاڻي مان ڪيان ٿو پوء. ۽ شام جو سڀ هوٽل جو پلان ٿا ٺاهيون. فل سيليبريشن مزو اچي ويندو پرفيڪٽ انڊيپينڊنس ڊي. هيڏي فون ته هيڏي ڪر 2 منٽ هيڏي ڪر فون مان ٿو ٻڌايس. يار تون رک نه. هي ايوري ون I hope توهان کي ويڊيو پسند آئي اگر پسند آئي ته پليز لائيڪ ڪامينٽ اينڊ share ڪيو جيئن توهان کي خبر آ ۽ جنهن جنهن تائين سبسڪرائيب نه ڪيو آ پليز سبسڪرائيب ڪيو سبسڪرائيب جيڪو ڳاڙهو بٽن آ ريڊ ڪلر بٽن ان کي پريس ڪيو ان جي پاسي ۾ گهنٽي کي پريس ڪري ڇڏيو ته مان جنهن مهل به نيو ويڊيو وجهندم توهان کي آٽوميٽڪ ميسيج اچي ويندو نيو ويڊيو جلدي ايندي till then bye bye take care Jai Jhulelal also this independence day save energy use green surfer L E D.